اپݨے ٻچیں دا گزارا کریندا ہا۔ حضور سئیں فرمائے، ہے کوئی جیڑھا مسیلمہ کذاب کنے ونڄے تے میݙا پیغام پڄاوے؟ حضرت حبیب بن زید دے بارے اندے، آپ سارے کنوں پچھوں ٻیٹھن تے پنڈوں کھمدے ٻیٹھن۔ جیں ویلے حضور فرمائے، ہے کوئی جیڑھا میݙی عزت دی خاطر ونڄے؟ جلدی اچ اٹھن، پنڈ کھمدے ٻیٹھے ہن تے ذرات نکتن تے صحابی دے چہرے تے ڳن۔ اے آہدے، یا رسول اللہ، ٻئے دی ڈیوٹی نہ لاویں سوہݨا، میں حاضر ہاں، میں ویساں یا رسول اللہ۔ صحابی آکھے، سوہݨا، پنڈ تاں کھا گھنو، ول ڳالھ کریجو۔ فرمائے نے، میں پنڈوں کھمدا رہواں، جان گھولݨ والے ٻئے بازی گھن ونڄن۔ نہ، نہ، میں جند قربان کریساں، یا رسول اللہ، تیݙی عزت تے پہرہ میں ݙیساں۔ حضور سینے نال لیندن، فرمیندن، حبیب بن زید، او دشمن ہے، متاں گردن لہا ݙیوی، اولاد وی ہئی، پرواہ نوی ݙیندا۔ آہدے، یا رسول اللہ، تیرے نام پر میری جان فدا، اک جان کیا، دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں دل بھرا، کروں کیا کروڑوں جہاں نہیں۔ میݙا کریم، میکوں علم ہے، میݙی گردن کٹیج ویسے، لیکن میݙا منگݨا ہے، کریم، میں آہداں، سر لہو دی توپڑی، یار ہیرے دی کھاݨ، سر ݙتے فرید جے یار ملے، تاں وی سستا جاݨ۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ ختم نبوت۔ مسلمانو، جݙاں صحابہ کنوں مکلیندے، آہدے، میݙے بھراوو، میݙے کیتے دعا منگو، میݙی جند گھلیج ونڄے، نذرانہ محمد دا بݨیج ونڄے۔ جݙاں دشمن دے علاقے ڳن، اوندا دربار لڳا ہویا ہے۔ مسلمانو، بادشاہ خود خط نہ پڑھدا ہا، نال کھڑا درباری پڑھدا ہا۔ جیں ویلے ݙٹھے جو لکھے حضور، فرمانے، میں تاں اللہ دا سچا رسول ہاں، توں تاں کذاب ہیں۔ کاوڑ لڳی ہے جو ہݨ تاں سارے سݨ ڳئے، ول ڳالھ نسی بݨی۔ تلوار چیندے، میݙے مدنی دے عاشق دے نیڑے ویندے۔ آہدے، یار، تیݙے نبی میکوں جھوٹا لکھے، کذاب آکھے، وت تیݙا کیا عقیدہ ہے؟ آپ فرمانے، او دشمنا، اتنی بھولا نہ بݨ، تیکوں نبی دے عاشقیں دا پتہ کائنی۔ او جیڑھا مدنی دا فرمان ہے، حضور دے ہر حرف نال ساݙا ایمان ہے، مدنی دے ہر فرمان تے ساݙی جند قربان ہے۔ او دشمنا، میݙے مدنی ہک واری تیکوں کذاب آکھے، میں حضور دا عاشق 70 واری آہداں توں کذاب ہے۔ جیڑھے ویلے ہتھ اٹھائی نے، ظالم تلوار ماری تے بازو قلم تھی ڳئے۔ اوئے مسلمانو، اڄ سر اچ درد ہووے، اساݙیاں نمازاں چک ویندین۔ ہݨ وی کوئی بندے بہانہ بݨیسن، ناصر بھائی اساں آؤں ہا، لیکن اساݙی طبیعت خراب ہئی۔ او ٻڈ مرے، اڄ وی کائنا نکلسے، کݙاں نکلسے جند گھولݨ واسطے؟ مسلمانو، جݙاں بازو قلم تھئے، آہدے ہݨ ݙس، ہݨ کیا آہدیں؟ آہدے جیڑھا ساݙے نبی دا فرمان ہے، اساݙا ہر حرف نال ایمان ہے۔ پہلے وی آکھیم جو کذاب ہئیں، ہݨ وی آہداں۔ جئیں ویلے ݙوجھی ٻانہہ قلم کیتی اس، تے ہݨ چڑھے سینے تے، آہدے ݙس وے ہݨ ای حضور دا ناں پکریسیں؟ آہدے ہیرا ہوں میں منہ نہ مڑساں، توڑے سر تھیون سو ٹکڑے، ہور فرید نہیں کوئی حاجت، ہیوں دیدار دے بکھڑے۔ آہدے تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ نبی پاک دے دیوانے، آہدے مسلمانو، جݙاں ظالم تلوار چلائی اے، شہادت حضور دے صحابی دی تھئی اے، ول عاشقیں دی روح ٻول پئی اے۔ آہدے شراب عشق احمد کی عجب پر کیف مستی ہے، کہ جاں دے کر اگر اک بوند مل جائے تو سستی ہے۔ آہدے مسلمانو، او نوجوانو، یاد رکھو، اپݨی جان پیاری نہ کریجو، بھئی عزت ملے وے تے محمد دے صدقے، شان ملے وے محمد دے صدقے، ایمان ملے وے محمد دے صدقے، ماہ رمضان ملے وے محمد دے صدقے، قرآن ملے وے محمد دے صدقے، تے جند گھلیجو محمد تے، رب رحمان ملے وے محمد دے صدقے۔ میݙے مدنی کریم دے رنگے ہوئے، آہدے جند قربان نہ کریجو، ایہا جند نذرانہ حضور دا بݨیجو۔ تے جیندی جند میݙے محمد تے قربان ہوسے، او بعد اچ قبر اچ ویسے، پہلے موجود نبی آخر الزمان ہوسے۔ مسلمانو، حضرت انس بن مالک فرمیندن، جیں ویلے حضور سئیں دے عاشق دی اتھاں شہادت تھئی ہے، میں مدینے ݙٹھم روندیاں روندیاں میݙے محمد دی ݙاڑھی پُس ڳئی۔ میں آکھیم، یا رسول اللہ، خیر تاں ہے؟ فرمانے، میݙے دیوانے دی شہادت تھی ڳئی ہے، جنت دیاں ساریاں حوراں جنت دے در لہائی کھڑین، میݙے عاشق دا استقبال کرݨ کیتے آیاں کھڑین۔ اوئے مسلمانو، میکوں انہیں لوگیں کنوں گلہ ہے جیڑھے حضور دے دیوانے، جنہیں کوں عزت تاں ملی ہے، لیکن او ٻنہیں معاملے وچ تاں نکلدن، محمد دی عزت دی خاطر نہیں نکلدے۔ او جیندے صدقے عزت ملی ہے، ہوندی شان واسطے وی نکلو۔ عمران خان صاحب، میں آکھینداں جو تساں تاں وݙے وݙے دھرنے ݙیندو، وݙے وݙے جلسے کریندو، ریاست مدینہ دی ڳالھ کریندو، اڄ کتھاں وے تساں؟ اڄ تاں چاہیدا ہے نا جو لکھاں کروڑاں بندے کٹھے کر تے پتہ لڳے، اے صرف پی ٹی I دا وزیر اعظم نہیں، پی ٹی I the leader نہیں، اے محمد دے عاشقیں دا وی لیڈر ہے۔ کوئی اڄ ہی تاں نکلے ہا۔ میاں شہباز شریف صاحب، اساݙی گزارش ہے، اللہ سئیں تہاکوں عزت ݙتی ہے، اللہ سئیں تہاکوں اختیار ݙتے، اللہ سئیں تہاکوں اقتدار ݙتے۔ اساݙی گولی نہیں پڄدی انڈیا تک، لیکن توں تاں اتنی کر سڳدیں، سݙ وے سفیر انڈیا دے کوں، کن کنوں پکڑ ڈک، نکل وے گستاخ ٻاہر۔ اڄ کنوں بعد اساݙا تعلق تہاݙے نال کائنی، جیندے نال، جینکوں مدنی نال پیار کائنی، اساݙا ملک او یار کائنی۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ زندہ باد، زندہ باد۔ تاجدار ختم نبوت۔ میں آکھیساں، اوں بدبخت مودی بے غیرت کوں تے اوں بدبخت عورت کوں، او کتی خبیثہ، او اونکوں کتی آکھݨ ای کتی دی توہین ہے، جو میݙے محمد دی گستاخ کائنی ہے، ظالمہ تاں گستاخ ہے۔ او ڳئوں دے پیشاب پیوݨ والی، تیکوں کیا پتہ میݙے محمد دے شان دا؟ جے اگر حضور دا شان پچھدیں تاں اولیاء کن پچھ یا خود خدا کن پچھ۔ مسلمانو، اڄ وعدہ کر تے ونڄو، آکھو یا رسول اللہ، جے اگر تہاݙی دین دی خاطر ساݙی جان دی لوڑ پئی ہے، ساݙی جان حاضر ہوسے۔ میݙا سوہݨا، اولاد دی لوڑ پئی ہے، ساݙی اولاد حاضر ہوسے۔ جائیداد دی لوڑ پئی، ساݙی جائیداد حاضر ہوسے۔ آکھو، میں آہداں یار، اساݙے قبلہ میڈیا صاحب دے اے رہنما ناصر بھائی موجود ہن۔ میں آکھینداں ریکارڈ کرو تے ݙسو انہیں کوں، او گستاخو، نبی دے عاشقیں کوں آرام کائنی ہوئے، اساݙیاں نندراں ختم تھی ڳئن۔ اساں آکھیندوں ظالما، توں تاں اتھائیں جے اتھوں وے ہا، تیݙا اوہو حال تھیوے ہا جیڑھا غازی علم الدین نے دشمن دا کیتا ہا۔ تیݙا اوہو حال تھیوے ہا جیڑھا ممتاز قادری نے سلمان تاثیر دا کیتا ہا۔ اساں آکھیندوں دشمنو، بھل نہ ونڄو، او متاں سمجھو غازی علم الدین گزر ڳئے، ہݨ سب کجھ ختم۔ او غازی علم الدین مزار اچ ہے، جیڑھے خنجر نال دشمن کوں کٹھاس، او اڄاں وی خنجر ٻاہر رکھے ہوئے۔ او جیڑھی بندوق نال ممتاز قادری 27 گولیاں ماریاں ہن دشمن کوں، او بندوق اڄ وی ٻاہر ہے۔ اللہ سئیں کن دعا منگدا، میݙا اللہ، اساں نہیں پڄ سڳدے اتھاں، لیکن ایہو جیہاں کرم کر، اتھیں انڈیا اچ تاں کوئی غازی علم الدین پیدا کر ݙے، کوئی اتھیں تاں ممتاز قادری پیدا کر ݙے، جیڑھا دشمن دا سر قلم کر ݙیوے۔ مسلمانو، وعدہ کرو، انڈیا نال اساݙا تعلقات ختم، جتنی انہاں دے مصنوعات ہن، اساݙا انہاں نال کوئی تعلق کائنی، اساں بائیکاٹ کریندوں۔ حکومت کوں ایہا اپیل کریندوں، جیڑھا او سفیر ہے انڈیا دا، اوندے کن کوں پکڑ تے ٻاہر کڈھو اوکوں، اوکوں آکھو تہاݙے نال ساݙا تعلقات کائنی، تہاݙے جتنی مصنوعات ہن سارے نال ساݙا بائیکاٹ ہے۔ تے آکھو قبلہ سارے ݙیہدے کھڑو، سارے موجود ہن، ناصر بھائی ریکارڈ کرو، آکھو انہاں کوں جو جتنی حضور دے عاشق ہن، خاموش کائنا کھڑے ہن، او غصے دے وچ ہن، آہدے کھڑے ہن، بولو بولو کیا چاہیے؟ گستاخ رسول کا رسول کا سر چاہیے۔ بولو بولو کیا چاہیے؟ بولو بولو کیا چاہیے؟ بولو بولو کیا چاہیے؟ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ گستاخ رسول کی ایک سزا۔